موت اور رزق سب کچھ اس نے اپنے ہتھے چ ہے۔ جیڑا جیڑا دوست اے سمجھنا ہے کہ ٹرنے نی طاقت، بولنے نی طاقت، باقی ساریاں عطاواں اس نیاں ہیاں، او رب نے ناں پر بولے۔ نعرہ تکبیر۔ بس میں خوش ہوئی گیا۔ ہن او نعرہ ہے، سرکار نے نعرے پر دوئے ہتھ چائی کے یا رسول اللہ نی پکار کرنی ہے۔ پھر ایک اور نعرہ ہے تو اس تو بعد دو شعر ہے۔ محبت نال، پیار نال، چونکہ سرکار نی نعت ہے، تے ساڑا تساں نے عقیدہ ہے نا، جلے سرکار نی نعت ہونی ہے تے سرکار خود موجود ہونے۔ محبت نال، پیار نال اپنی حاضری پیش کرنی ہے۔ نعرہ رسالت۔ بس خوش ہوئی گیا، دلوں خوش ہوئی گیا۔ بس ہن آخری نعرہ ہے، او نعرہ ہے، بزرگ بھی دسنے، تساں کی بھی پتہ آنے، مومن اور منکر نی پہچان کروانے والا نعرہ ہے۔ اور اچھا، اس نا ایک اور مسئلہ ہے، اے اتنی ایک بڑا ٹیسٹر ہے، اتنی ایک بڑی پہچان ہے کہ جلے تساں نعرہ لانے ہو تو اگر منکر تساں نال کرسی پر بیٹھا ہوا ہے نا، او نہ لایا تے دوئے آلے کی پتہ لگی جانا، نالے آلے کی، بھئی منکر ہے۔ لہذا پیار نال تے محبت نال، اپنی محبت نال نعرے نا جواب دینا ہے۔ کس طرح؟ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرہ حیدری۔ سواد آ گیا۔ زباں پہ جب محمد مصطفیٰ کا نام آتا ہے، زباں پہ جب محمد مصطفیٰ کا نام آتا ہے، بڑی تسکین ہوتی ہے، بڑا آرام آتا ہے۔ اور محمد مصطفیٰ کا نام بھی کیا اسم اعظم، جہاں کوئی نہ کام آئے وہاں یہ کام آتا ہے۔ اور اللہ کی ہم جلوہ گری دیکھ رہے ہیں کہ نقش جمال مدنی دیکھ رہے ہیں۔ جس وقت بھی پڑھو صل علی آل محمد، سمجھو کہ رسول عربی دیکھ رہے ہیں۔ جدوں یہ عقیدہ رکھسو، حضرت ابراہیم علیہ السلام، کتاب نا ناں تفسیر روح البیان۔ حضرت ابراہیم علیہ السلام، گل سواد دیسی، انشاءاللہ تساں خوش ہوسو۔ حضرت ابراہیم علیہ السلام 5000 بکریاں نا ریوڑ چرانے پئے، دوروں ہی گان والا آواز دینا ہے۔ گان والا ترنم وچ گانا ہے، جس طرح انہاں دوواں دوستاں نی آواز ہے، او میری تے نہیں نا میں گائی کے دساں، مگر جو گایا او میں ضرور دساں۔ گان والا گانا ہے، سبوح قدوس ربنا و رب الملائکۃ والروح۔ اس ترنم وچ گانا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام بکریاں چھوڑنے، سدھے اس نے کول پہنچی جانے، اتنی دیر وچ خاموش ہو جانا۔ خاموش ہونا ہے۔ سرکار اس نے کول جانے، اس کی آنے، گل سن، جڑا اے نغمہ چھیڑیا، اس نے وچوں میرے محبوب نی خوشبو آ رہی، ایک واری پھر سنائے نا۔ او آخنا، جناب، میں اس طرح تے نہ سنانا، کچھ دیسو تے سناساں۔ آپ نے فرمایا، 5000 بکریاں یا میرے کول، 2500 بکری تیری ہے، سنا۔ ساڑے جیسا کوئی جنا ہویا تاں خیر بکری سوسی، بکروٹا دیسی تو دیساں۔ آپ نے فرمایا، کیا کرو؟ 5000 بکری ہے، 2500 بکری میں پیش کرنا، ایک باری پھر یہ نغمہ سنائے نا۔ اس نے پھر سنایا، سبوح قدوس ربنا و رب الملائکۃ والروح۔ حضرت ابراہیم علیہ السلام کی کیفیت استغراقی ہو گئی، اتنی دیر چ خاموش ہویا۔ آپ نے فرمایا، گل سن، پھر سنائے نا۔ اس آکھیا، جناب۔ آپ نے فرمایا، جڑی رہنی 2500 بکری ہے، یہ بھی تیری ہے، سنا۔ اس نے پھر سنایا، سبوح قدوس ربنا و رب الملائکۃ والروح۔ اینڈ کیتا نا، آپ نے فرمایا، پھر سنا۔ آکھن لا، جناب، 5000 بکری سی تساں کول، او چائی دتی ہے، ہن تساں کول کیا؟ ہن کہہ دیسو تے میں اس طرح تے نہ سنانا۔ آپ نے فرمایا، گل سن، میں نبی ہاں، 5000 بکریاں کی کلیوں اشارے نال نبی سنبھالی سکنا۔ عام بندے نی جرات نہیں۔ ہن اس طرح کر، سنساں میں پھر۔ ہن تو اس طرح کر، کلیوں بکریاں نہیں سنبھال سکنا۔ ہن میکی نوکر رکھی کن تے پھر سنا۔ پھر سنا، اے ایسا نغمہ ہے۔ اس نے اگوں ہتھ بدھے، اس آکھیا، جناب، معذرت، میکی نہ بکری نی ضرورت ہے، میں رب نا بھیجیا ہویا فرشتہ ہاں۔ میں تساں نے عشق نا امتحان لینا چاہنا سا، سو تساں کی مبارک ہوئے، اے بکریاں بھی تساں نیاں تے میں بھی تساں نا غلام ہاں۔ تساں نے عشق اپروں قربان جاں، تساں نی محبت نال سننے نا میکی بڑا مزہ آیا۔ دلوں کسے دے نال جو پیار کردا، دلوں کسے دے نال جو پیار کردا، کسے غیر دی یاد وچ کھو سکدا، انج نہیں ہو سکدا۔ دلوں کسے دے نال جو پیار کردا، بابا جی، دلوں کسے دے نال جو پیار کردا، کسے غیر دی یاد وچ کھو سکدا، انج نہیں ہو سکدا۔ تے مرض ہجر دا جس نوں داغ لگے، دسو کون طبیب جو دھو سکدا، انج نہیں ہو سکدا۔ جس دی اکھ لگی، جس دی اکھ لگی، اس دی اکھ لگدی، اوئے دسو مٹھڑی نیند او سو سکدا؟ انج نہیں ہو سکدا۔ تے یاور ہو گیا جیڑا اک دا اے، کدوں ہور ہو کسے ہو سکدا؟ انج نہیں ہو سکدا۔ میرا خیال ہے چسکا پورا ہوئی گیا، شعراں نا سواد بقایا ہے۔ انہاں دوستاں کی مائک دیساں، یار زندہ صحبت باقی۔ میں ایک باری پھر معذرت چاہنا تساں دوستاں کول، بہت بہت۔ چونکہ نعت نا مضمون شروع سی، گل ذیلی آ گئی سی۔ کی تعریف کریے حسن یار دی، کی تعریف کریے حسن یار تیری، ہر اک تھاں اتے چرچے عام تیرے۔ لکھاں عاماں دی فیر میں کی نسبت، حسن مند مرد دے جد کے نام تیرے۔ نعت سنن والے دوستاں واسطے۔ کی تعریف کریے حسن یار تیری، ہر اک تھاں اتے چرچے عام تیرے۔ لکھاں عاماں دی فیر میں کی نسبت، حسن مند مرد جد کے نام تیرے۔ بھلی رہی زلیخا نہ جان سکی، بھلی رہی زلیخا نہ جان سکی، دنیا مصر کنعان توں باہر وی ہے۔ کاش اس نوں وی جا کوئی دسدا ہے، لکھاں یوسف دے وانگ غلام تیرے۔ کاش اس نوں وی جا کوئی دسدا ہے، لکھاں یوسف دے وانگ غلام تیرے۔ رب جنہاں نوں اکھ عنایت کیتی، اے علی نہیں، اے علی۔ رب جنہاں نوں اکھ عنایت کیتی، حال انہاں دا فیر میں کی لکھاں؟ بنا پیتے او مستیاں مست ہو گئے، نشہ ونڈدے نیناں دے جام تیرے۔ بنا پیتے او مستیاں مست ہو گئے، نشہ ونڈدے نیناں دے جام تیرے۔ آؤ سسی او سوہنی او ہیری او نی، تساں کہہ تکیا؟ آؤ سسی او سوہنی او ہیری او نی، دساں شاہ خوبان دی جھلک تانوں، جنوں حوراں غلمان تعظیم کر کے آکھن صدقے جائیے تمام۔ جنوں حوراں غلمان تعظیم کر کے آکھن صدقے جائیے تمام تیرے۔ سوہنا ہے وے بے مثال سوہنا، سوہنا ہے وے بے مثال سوہنا، با کمال سوہنا، لازوال سوہنا۔ ساڈے ہنجو بھی کریں قبول یاور، سائل اسی بھی ہاں صبح شام تیرے۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ نعت ساڑے سامنے بیان کیتی، اللہ پاک قبول و منظور کرے۔ تو میرے دوستو، انسان اگر ساری زندگی لا رہا ہے تو تاجدار مدینہ نی نعت ختم نہیں ہو سکنی۔ آخری شعر نعت نے ضمن وچ، او وی جڑا مضمون راجہ صاحب دئی گئے، او میرے ذہن وچ گل چلنی پئی رہی ہے۔ اسے مضمون دا ہوسی۔ اس تو بعد دوستاں دیاں چاہتاں دیاں فرمائشاں پوریاں کر۔ نادر صاحب سرکار نا شعر آ، سرکار فرمانے نے۔ ہڑا ہوئے، ہر سما ہوئے روشن۔ ارض و سما تدی ہوئے روشن، جدوں تنگ آ میری جانا۔ صاحب آئے، دیر آئے، لیکن درست آئے۔ نعت دے شعر وچ ایک فرمائش ہے، کافی سارے دوست احباب ہیں، میں انہاں نی نذر پیش کرساں۔ اج اس محفل شہید وچ مہمان خصوصی جناب محترم ظریف راجہ صاحب، اس نے نال اج دے محفل نے بانی کرکیاں یا راجہ بابر ککڑ صاحب، چوہدری شہزاد یو کے، راجہ بابر صاحب یو کے، اس ویلے اتھے موجود۔ چوہدری شاہد صاحب فرام یو کے مارے اس ویلے اتھے موجود ہے۔ راجہ رمضان صاحب، انہاں دوستاں نی نذر کرساں۔ شعر بڑا خوبصورت، جیہڑا میں انہاں دوستاں نی نذر کرنا۔ اے شعر میرے نال میرے بڑے پیارے جے بھرا چوہدری جمیل گجر صاحب، کنیل آزاد کشمیر، چوہدری شوکت اسلام گڑھ آزاد کشمیر، چوہدری ارشد اسلام گڑھ آزاد کشمیر۔ باقی کچھ دوست نے، میں ایڈجسٹ کر۔ تو شعر اس طرح سی، پیر ناصر حسین ناصر چشتی سرکار نے ایک شعر، نعت نا مصرع سی کہ ان کی نعتوں کا لب سے حوالہ نہ گیا، ہو رہی ہے شام مگر اس کا اجالا نہ گیا۔ میں نے ایک بار کہا تھا، آقا جھولی میری خالی ہے، اتنا کچھ مجھے دیا کہ سنبھالا نہ گیا۔ یہ شعر تہاڈی نذر کرنے آں۔ تو شعر بڑا خوبصورت ہے دوستاں دی، خاص کر تساں ساری محفل۔ تو شعر اس طرح۔ شعر جناب۔ کرم جد میری سرکار کیتا، بھکھی نظر پھر غیراں تے جلنی رہی۔ اے جدوں لباں نوں خوشیاں دینیاں سی۔ اے پھر کوئی غمی نہیں رہی۔ حمد و نعت تو بعد ہن ذرا دوئے میدان وچ آ جانے ہاں۔ چوہدری صاحب بڑا پیارا شعر پیش کیتا۔ لیکن اس ویلے او پہلے آلی چھال نہیں نے ماری۔ لیکن پتہ لگنا پیا کہ گولیاں نا اثر ہن ختم ہوئی گیا۔ او بابر کدھر گیا؟ دوستا، اللہ پہ گور دینیاں پیسہ۔ خیال کریا ہن چودھری انہاں نالے رہیا۔ تو میرے دوستو، چند ایک دوست ہے، انہاں نی فرمائش ہے آن لائن اس پروگرام کی تکنے پہ ساڑے محترم جناب سردار جمیل صاحب حال مقیم ملائیشیا اور ساڑے محترم جناب راجہ یاسر وارثی اس محفل وچ موجود ہے نمر گالے تو، اور ساڑے محترم جناب حاجی حنیف صاحب بڑے اچھے جنخان بھی ہے، ساڑے بزرگ ہے، ساڑے محترم ہے دبئی رن کلاں تو۔ انہاں نی چاہت اور جناب چودھری مشتاق صاحب آف رملی، شفیق کیانی صاحب آف سکرانہ، چودھری انس آف رملی اور میرا دوست یامین کیانی آف سکرانہ اور راجہ تنویر صاحب بڑی بات۔ انہاں دوستاں نی چاہت۔ شعر میرے دوستو سائیں مسکین صاحب سرکار۔ تکو نا، میں پہلے گل کیتی سی بھائی، اے جڑا عشق ہے نا، اے بڑا اوکھا جا مضمون ہے۔ اے ایڈا سوکھا نہیں۔ چوہدری صاحب ساڑے بھرا ہے، صرف چھالی مارنے نا نام نہیں، اس نے وچ حقیقت کیا ہے، اس لیے اتھے آ کے بڑیاں سادیاں لفظاں وچ سائیں مسکین صاحب شعر انہاں دوستاں نی چاہت ہے۔ چوہے خالصے نے مقام پر میں شعر پڑھیا تھا، وہ کہڑا؟ بے حد ہوئے تمنا تے طلب انتہا۔ طلب ہے، تڑپ ہے، عشق ہے۔ بے حد ہوئے تمنا تے طلب اندر، او کرنا صبر غم کھانا ہے عاشقی ہے۔ واہ ماسٹر واہ۔ راجو ارشد نے بڑی چنگی گل آکھی ہے، اے گولیاں دا پھکا مرواؤ۔ میں کوئی گولیاں پر چلنے والا نہ، جیڑیاں میں کھانیاں سے کھائی کیتیاں، تے ہن میں گولی تساں کی دینے پر آئے ہاں۔ تے ہن عاشقی جیڑی ہونی نا، لکے ہی ساہ رکھنا پینا، تے لتاں ہی زور رکھنا پینا، سینے چ دل رکھنا پینا، پھر جان ہونا۔ آہا۔ تے گل اے، ٹائم ہے، آخری شعر میں نعت نا، حسب فرمائش پڑھساں، حضور تاجدار مدینہ نی نعت ہے۔ تے اس تو بعد راجیا، اے پھر گلاں کیا بڑیاں۔ پھر پتہ لگ جاسی عشق کس نے سالم ہے۔ او میں انشاءاللہ میں انشاءاللہ ضرور گلاں کرساں۔ ہمارے بڑے پیارے جے بھرا دوست ہیں، ظہور بھٹی صاحب، اشرف بھٹی صاحب، بھٹی جاوید مجروح صاحب، آزاد کشمیر ڈڈیال، حاجی الیاس گجر صاحب تے راجہ لیاقت صاحب، تے چوہدری ظفر گجر، اے دوست ہے، تے اے شعر آزاد کشمیر تو چوہدری یونس صاحب چھپرا اسلام گڑھ، یارانہ چوہدری محمد آصف یو کے چھپرا تے چوہدری مظہر حسین یو اے ای چھپرا، چوہدری نبیل آف چھپرا تے چوہدری توقیر آف چھپرا تے چوہدری عقیل تے چوہدری توصیف آف چھپرا تے چوہدری صغیر آف ڈھوک کسی۔ آزاد کشمیر۔ اس کے بعد فرمائش ہو رہا ہے، لیکن اگلے مضمون سے پڑھساں۔ عشق والے جڑے ہونے نا، انہاں نے پیر تھلے نہیں لگنے، ہمیشہ عشق کی دنیا پرواز کرنے جانے۔ تے تساں تاں حالے تک سوال نے سدھے ہی نہ راجہ جی ہوئے۔ حالے تک کیا گل ہے؟ اے شعر نعت نا ہے۔ پیر ناصر حسین ناصر چشتی سرکار نے ایک نعت نا مصرع سی، ایک نام بچاتا ہے مجھے در دو عالم سے۔ ایک نام بچاتا ہے مجھے در دو عالم سے، ایک ذات جو مجھے بکھرنے نہیں دیتی۔ اور مجھے کوئی بچائے نہ بچائے ناصر، فقط نعت سرکار کی ترنے نہیں دیتی۔ تو شعر عرض ہے، انہاں دوستاں دی نظر، راجہ بابر صاحب، راجہ رمضان صاحب، چوہدری شہزاد تے چوہدری شاہد۔ تو شعر اس طرح ہے۔ ہاں جی یار جی، ہن راجہ ہوراں میں سن گھنن پے، ہن میں وی لکے صاحب آسن تے عشق اپنا دسن۔ تے میرا یار، اس طرح۔ اڑے اوئے۔ نعت نبی دا ملیا جو نور مینوں۔ آ جا جی۔ نعت نبی دا ملیا جو نور مینوں۔ اس نور نے نام چمکایا میرا۔ اے آسان، اے آسان، اے خادماں وچ۔ اے صدقے